ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ۋەتەنداش، ئەندى دىققەت قىلىسىز بۇنىڭغا. تۈنۈگۈنكى بەرگەن ۋەدىمىز بويىچە بىزنىڭ ۋەتەندىشىمىز، ھازىر ئامېرىكىدا سىياسىي پائالىيىتىمىز، بەلكى ئىنتايىن كونكرېت ھالدا، بەلكى بىر كىتاب شەكلىدە پائالىيەت ئېلىپ بېرىپ، دۇنياغا ئۇيغۇرنىڭ بۈگۈنكى كۈنىنى نامايان قىلغان ياكى ئۇيغۇرنىڭ بۈگۈنكى كۈنى ئوبراز ۋاسىتىسى ياكى ئەدەبىي ژانىرلار ۋاسىتىسى ئارقىلىق دۇنياغا ئېلىپ چىققان ۋەتەندىشىمىز تاھىر ھامۇتنىڭ تۈنۈگۈن سىلەرگە بەرگەن ۋەدەم بويىچە ئۇنىڭ شېئىرلىرى، مۇشۇ كىتابتىكى شېئىرلار توغرىسىدا بۈگۈن سىلەر بىلەن بىللە ئورتاقلىشىمىز، پىكىرلىشىمىز. بۈگۈن چىسلاغا 2024-يىل 10-ئاينىڭ 27-كۈنى، ھەپتىگە يەكشەنبە، ۋەتەنداش. دىققەت، ۋەتەندىشىم، مۇشۇنداق كىتاب. ئەمدى بۇنىڭ ئىچىدە نۇرغۇن دىئالوگلار بار، بۇ كىتابنىڭ ئىچىدە نۇرغۇن چىرايلىق جۈملىلەر بار. چىرايلىق جۈملىلەر دېگەندە، ئۇيغۇرنىڭ ھەسرىتىنى، ئۇيغۇرنىڭ كۈلپىتىنى، ئۇيغۇرنىڭ بېشىغا چۈشكەن كۈننى ئەكس ئەتتۈرۈپ بېرىدىغان، تەسۋىرلەپ بېرىدىغان ناھايىتى جەلپ قىلارلىق كۈچكە ئىگە جۈملىلەر بار، ۋەتەنداش. بىز بۈگۈن شۇلاردىن تاللاپ كەلدۇق بىر ئىككى كۇپلېت شېئىرنى ھەمدە ئاندىن ئىككى، ئۈچ پارچە دىئالوگنى تاللاپ كەلدۇق. سىز بۇنىڭدىن ئۇيغۇرنىڭ، ئۇيغۇر جەمئىيىتىنىڭ بىر ئائىلە ئارقىلىق بېشىدا ئۆتكۈزۈۋاتقان كۈن ياكى بىر ئائىلە، تاھىر ھامۇت مەرھابا ئائىلىسىنى، بۇ ئىككىيلەن ئائىلىسى ۋە ئۇنىڭ ئىككى قىزىنى بىر ئائىلە دەپ قارايلى. بۇ ئائىلىنى ھەم بىزنىڭ ئۆزىمىزنىڭ نەزىرىدىكى پەلسەپىدە ئۆگىنىپ قالغان ئۇقۇملىرىمىز بويىچە بۇ ئايرىمىلىق دەيلى. پۈتكۈل ئۇيغۇر جەمئىيىتىگە سېلىشتۇرغان، پۈتكۈل ئۇيغۇر جەمئىيىتى ئائىلىلەرگە ۋە ئاھالىلەرگە سېلىشتۇرغاندا، بۇلار پەقەت بىر ئائىلە. شۇڭا بىز بۇنى ئايرىمىلىق دەيلى. مۇشۇ ئايرىمىلىق، مۇشۇ بىر ئائىلىنىڭ بېشىدىن ئۆتكەن كۈن، تارتقان كۈلپەت، مۇشۇلارنىڭ ھەممىسى ئوخشىمىغان دەرىجىدە، لېكىن ئومۇمىي جەھەتتىن ئابستراكت تۇرۇپ ئېيتسىڭىز، بۇ پۈتۈن ئۇيغۇر خەلقىنىڭ بېشىغا كەلدى. تۈنۈگۈن دېدۇققۇ، ھازىر بۇ ئەسەر، يەنى كېچىدە قولغا ئېلىنىشنى كۈتۈش ماۋزۇلۇق بۇ ئەسەر. تۈنۈگۈن بىز سىلەرگە دېدۇق، ئۇنىڭ شەكلى قۇرۇلمىسىنى، مەسىلەن، ئۇيغۇرىستان. ئۇيغۇرىستاننىڭ ئىككى خىل ھالىتى. بىرى، ئۇيغۇرىستاننىڭ ئازاب ئىچىدىكى مەنىۋى ھالىتى. ئىككىنچىسى، ئۇيغۇرىستاندا ئۇيغۇر خەلقىنىڭ كۈلپەت ئىچىدىكى تۇرمۇش رېئاللىقى ھالىتى. مۇشۇ نەرسىلەرنى ناھايىتى ئىخچام، ناھايىتى ئىخچام ئابزاسلار ۋە پىكىرلەر، جۈملىلەر ئارقىلىق بۇ كىتابتا تاھىر ھامۇت ئەپەندى شۇنداق يېزىپتۇ. مانا ما تۆۋەندىكى دىئالوگقا قاراپ تۇرۇڭ، ھە. دىئالوگ دېگەن سۆزنىڭ ئۆزىنى مەن بىلەن سىز، سىز بىلەن مەن ئوتتۇرىدا دىئالوگلىشىمىز، ئېغىزدىن چىقىۋاتقان گەپلىرىمىزنىڭ ئۆزى قارىغاندا سىزگە، بىزگە تەبىئىي ھالدا ئاددىيلا كۆرۈلىدۇ، ۋەتەنداش. لېكىن ئۇنىڭ تەسەۋۋۇر كۈچىگە تايىنىپ تۇرۇپ، ئۇنىڭ سىمۋوللۇق تەرىپىنى ئىزدەپ تېپىشنى ئۆگەنسەك، بىز بۇ ۋاقىتتا بەدىئىي ئەسەرنىڭ كۈچىنى ۋە بەدىئىي ئەسەردە ئەكس ئېتىۋاتقان تۇرمۇشنىڭ رېئاللىقىنى ئەينەن كۆرەلەيمىز، ۋەتەندىشىم. قاراڭ، ھە. مەرھابا يىغلاشقا باشلىدى. مەن بايا ئۇنىڭ يىغىسىنى كۆرمەي دەپ، چىراغلارنى ئۆچۈرۈپ ئەتكەن ئىدىم. چەكسىز قاراڭغۇلۇق ئىچىدە ئۇنىڭ ئاجىز «ئىسە» دېگەن ئاۋازىدىن باشقا ھېچقانداق ئاۋاز يوق ئىدى. تاھىر ھامۇت. مەرھابا يىغلاۋاتىدۇ. سوئال قويۇڭ، نېمىشقا؟ ئۇنىڭ ئۆمۈرلۈكى، مەسىلەن، تاھىر ھامۇت شۇنىڭ، يەنى مەرھابانىڭ شۇ يىغلىشىنى مەن كۆرمەي دەپ، چىراغلارنىڭ ھەممىسىنى ئۆچۈرۈۋەتكەن ئىدىم. كۆردىڭىزمۇ؟ چىراغلار ئۆچتى. ئۆينىڭ ئىچى قاپقاراڭغۇ. چەكسىز قاراڭغۇلۇق ئىچىدە ئۇنىڭ ئاجىز «ئىسە» دېگەن ئاۋازىدىن باشقا ھېچقانداق ئاۋاز يوق ئىدى. ئۇيغۇرىستاندا پۈتۈن ئۈمىدنىڭ چىراغلىرى ئۆچتى، تەبىئەتنىڭ چىراغلىرى ئۆچتى. ئۇيغۇرىستاندا چىراغ يوق، ئۇيغۇرىستاندا زۇلمەت، ئۇيغۇرىستاندا قاراڭغۇلۇق. بىر مەرھابا يىغلاۋاتىدۇ، تالايلىغان مەرھابا، مىليونلىغان مەرھابالار يىغلاۋاتىدۇ، ئۆيدە يىغلاۋاتىدۇ، تۈرمىدە يىغلاۋاتىدۇ، جازا لاگېرىدا يىغلاۋاتىدۇ. قاراڭغۇلۇق. قاراڭغۇلۇق ئىچىدىن يېتىپ كېلىۋاتقىنى ئۇلارنىڭ «ئىسە» دېگەن ئاۋازى، ئاجىز ئاۋازدىن باشقا ھېچنېمە يوق. بۈگۈن ئۇيغۇرىستاندا شۇ ئاۋازدىن باشقا ھېچنېمە يوق. مەن يەنە ئاغرىپ قالامدىمەن؟ دېدى ئاسىنا. بۇ ئىككى ۋەتەنپەرۋەرىمىزنىڭ قىزى ئاسىنا. مەن يەنە ئاغرىپ قالامدىمەن؟ دېدى ئاسىنا. كۆپچىكەت، ھە، بوپتۇ، ئەمسە يەنە بىر قېتىم كېسەل بولسام بولاي، دېدى ئۇ. سىز بۇنىڭدىن نېمىنى كۆرۈپ ئالالايسىز، ۋەتەندىشىم؟ بۇلار بىر پاسپورتنى ئىشلىتىشى ئۈچۈنلا مۇشۇنىڭغا ھاجەت. يەنى بالىسى ئاسىنانىڭ ئاغرىپ قېلىشىغا ھاجەت. لېكىن بالىسى ساق. بۇ يەردە يالغان سۆزلەشكە مەجبۇر بولۇۋاتىدۇ. سىز ئەسلى يالغان سۆزلەشنى خالىمايسىز. جەمئىيەت ياكى مۇھىت، سىز ياشاۋاتقان مۇھىت سىزنى يالغانغا ئۆگىتىۋاتىدۇ. بۇ مۇھىت، بۇ جەمئىيەت خىتاي ھۆكۈمرانلىقىدىكى جەمئىيەت، خىتاي ھۆكۈمرانلىقىدىكى مۇھىت. مۇستەملىكە تۈزۈم، مۇستەملىكە جەمئىيەت شارائىتىدىكى مۇھىت. بۇ يەردە كىچىككىنە بىر بالا يالغان سۆزلەۋاتىدۇ. يەنى مەن يەنە ئاغرىپ قالامدىمەن؟ دېدى ئاسىنا كۆپچىكەت. ئۇنىڭدىن كېيىن، ھە، بوپتۇ ئەمسە، يەنە بىر قېتىم كېسەل بولاي، دېدى ئۇ. دېمەك، مەيەگە جۈملىنىڭ ئۆزىگە قارىسىڭىز، بۇ يەردە بالىلارچە پىكىر قىلىش. چۈشەندىڭىزمۇ؟ بالىلار ئىشلىتىدىغان جۈملە. مەن يەنە ئاغرىپ قالامدىمەن؟ چۈشەندىڭىزمۇ؟ ئاجايىپ يارقىن، ئاجايىپ ئوچۇق. بالىلارنىڭ تىلى بىلەن بېرىلىۋاتقان جۈملە ۋە گەپ. ھە، بوپتۇ ئەمسە، يەنە بىر قېتىم كېسەل بولسام بولاي. كۆردىڭىزمۇ؟ بالا، بالىلارچە پىكىر. ئاشۇ بالىنىڭ ئۆزىنىڭ پىكرى بۈگۈن بۇ يەرگە ئۆزى پېتىچە دېگۈدەك دىيالوگ بولۇپ كىتابقا كىردى دېگەن گەپ، ۋەتەنداش. بۇ دىيالوگنى دادىسى بىلەن ئانىسىغا دەۋاتىدۇ. بۇ دىيالوگدا گەپنى، پىكىرنى ئانىسى بىلەن دادىسىغا دەۋاتىدۇ. دېگەن پاسپورت ئالىدىغان، پاسپورت بېجىرىدىغان، بېيجىڭغا بارىدىغان پەيت چوقۇم سىز كېسەل بولۇپ قېلىشىڭىز كېرەك. بولمىسا بىزنىڭ ئەمدى پاسپورت ئۈچۈن ئالىمەن دەيدىغان، ماڭىمەن دەيدىغان يول قالمىدى. پۈتۈن ئۇيغۇر، پۈتۈن ئۇيغۇر جەمئىيىتىنىڭ كارتىنىسى، مەنزىرىسى، ئۇنىڭ ئوبرازلىق ياكى مەنزىرىلىك كۆرۈنۈشى. ئۇزۇن ئۆتمەي مۇنىرەدىن ئاۋازلىق ئۇچۇر كەلدى. كۆپچىكەت، يۇقىرىقىسى كۆپچىكەت، ئەمدى باشقا دىيالوگ. ئۇزۇن ئۆتمەي مۇنىرەدىن ئاۋازلىق ئۇچۇر كەلدى. تىنچلىقمۇ، مەرھابا؟ مەن بار. مۇنىرەنىڭ ئاۋازى مىسكىن ئىدى. كامىلچۇ؟ تايىر سوراۋاتىدۇ. كامىل يوق. كامىلغا نېمە ئىش بولدى؟ بىر يەرگە كەتمىگەندۇ؟ بولدى خېنىم، بولدى جېنىم، ياكى ئايالنىڭ ئايالغا دەۋاتقان سۆزى جۇمۇ. بولدى خېنىم، بولدى جېنىم، ھازىر مىجەزىم يوق. كېيىن پاراڭلىشايلى. خوش. بىز بۇنىڭدا نېمە كۆرىسىز؟ مەرھابانىڭ تونۇشى ياكى دوستى مۇنىرە. مۇنىرە ئىككىنچى بىر ئۆي، ئىككىنچى بىر زات ياكى ئىككىنچى بىر كامىل ئەپەندىنىڭ ئايالى. دېمەك، بۇلار كامىل ئەپەندى مۇنىرەلەر بىلەن، بۇ ئائىلە بىلەن تونۇشىدۇ. دېمەك، بۇلار ئۇچۇر يوللىدى. ۋىچات، ۋېيبو ئارقىلىق. جاۋابسىز قالدى. كېيىن جاۋاب كەلدى، كەلگەندە جاۋاب مۇشۇ، نەتىجە مۇشۇ. بۇ مۇنىرەنىڭ بېرىۋاتقان جاۋابىدىن ئۇنىڭ ئېرى ياكى ئۆمۈرلۈكى كامىلنىڭ غايىب بولغانلىقى، ئۆيدە يوق ئىكەنلىكى. دېمەك، ئۇ قولغا ئېلىندى. ئۇ جازا لاگېرىغا ئېلىپ كېتىلدى. ئۇنى جازا لاگېرىغا ئېلىپ كەتتى دەپ ئېيتالمايدۇ مۇنىرە. ئۇ قولغا ئېلىپ كەتتى دەپ ئېيتالمايدۇ مۇنىرە. ساقچىلار تۇتۇپ كەتتى دەپ ئېيتالمايدۇ مۇنىرە. مۇشۇنداق دېيىشنىڭ ئۆزىمۇ جىنايەت. خىتاينىڭ ئالدىدا مۇشۇنداق دېيىشنىڭ ئۆزىمۇ ئۇيغۇر ئۈچۈن جىنايەت. مۇشۇنداق دېگەنلىكى ئۈچۈن ئۇنى يەنە جازا لاگېرىغا ئېلىپ بېرىش مۇمكىن. لېكىن بۇ يەردە دىيالوگ ئوچۇق ئەمەس، دىيالوگ يېپىق شەكىلدە بېرىلدى. لېكىن بۇنىڭدىن كۆرۈنۈۋاتقان كۆرۈنۈش ئۇيغۇرنىڭ بېشىغا چۈشكەن قىسمەت، بۈگۈن كامىلنىڭ بېشىغا چۈشكەن قىسمەت. كامىلغا نېمە بولدى؟ بىر يەرگە كەتمىگەندۇ؟ بولدى جېنىم، ھازىر مىجەزىم يوق. كېيىن پاراڭلىشايلى. خوش. ئەمدى كىتابقا كىرگۈزۈلگەن شېئىرلار. مەن بۇ شېئىرلار بىلەن ئۇچراشمىغىلى بەك ئۇزۇن بولۇپ كەتكەن، ۋەتەنداش، بۇ گۇڭگا شېئىرلار بىلەن نۇرغۇن شائىرلار چىققانتى ئوتتۇرىغا. كېيىن بۇ گۇڭگا شېئىر دېگەن شېئىرنىڭ ئۆزىنى پاق-پاق قىلىۋەتكەن ئۇ شائىرلار، ۋەتەنداشلار. شېئىر يېزالمايدىغانلارمۇ كىرىۋېلىپ، مانا ما گۇڭگا شېئىر دەپ، شۇنداق بىمەنە، شۇنداق قاملاشمىغان نېمىلەرنى مەتبۇئاتلارغىچە چىقىپ، تېخى ئېلىپ چىقىپ، پۈتۈن ئۇيغۇر جەمئىيىتى بىزار بولۇپ كەتكەن ئىدى. بىراق بۇ يەردە تاھىر ھامۇتنىڭ گۇڭگىچىلىقى، بۇ باشقىچە گۇڭگىچىلىق. يەنى ئۆزى يېزىپ، جەمئىيەتكە تارقاتقان مودېرنىزملىق سەنئەت مېتودى. سەنئەت مېتودى بويىچە ئىجاد قىلىش ۋە مودېرنىزملىق سەنئەت مېتودى بويىچە تۇرمۇشقا مۇئامىلە قىلىش. بۇنىڭدا دېيىلىۋاتقان پىكىر ۋە سۆزدە تۇرمۇشتا بار يا يوق، يوقتۇ. ئۇ ئىككىنچى گەپ دەيلى. تۇرمۇشنى كۆچۈرۈپلا كىرسىڭىز، بۇ ناتۇرالىزم بولۇپ قالدى. ناتۇرال ئەدەبىيات بولۇپ قالىدۇ بۇ شېئىر، ۋەتەنداش. شۇڭا بۇنى، بۇ شېئىرنى تۇرمۇشتا بار يوقلۇقىنى ئىزدىمەيمىز. ئۆتمۈشتىكى تەنقىدچىلىك تۈگىدى ئۇ. تۇرمۇش قانداق ئىدى، ئەدەبىيات قانداق ئىدى دەيدىغان. چۈنكى 20-ئەسىردە جۇڭگو جەمئىيىتىگە غەربنىڭ مودېرنىزم ئەدەبىياتى كىرىپ كەلگەندىن كېيىن، بۇرۇنقى رېئالىزملىق، رومانتىزملىق دېگەن ئىجادىيەت فورمۇلىلىرى، ئەدەبىيات نەزەرىيىلىرىنىڭ ھەممىسى تۈگەپ بولدىغۇ. ئەمدى مودېرنىزم دەۋرىگە كىرگەندە، مانا قاراپ تۇرۇڭ، ما يېزىلغان شېئىرى قاراڭ ئەمدى. سەرسان يىغىلىشتىن. سۆز مەنىسىگە قارىسىڭىز، بىزنىڭ يىغىلىشىمىز، توپلىنىشىمىز ياكى بىزنىڭ تەشكىللىنىشىمىز پارە-پارە، سەرسان ھالەتتە. مەن بۇنى مودېرنىزملىق سەنئەت ئەمەس، مەن يەنە كۆنۈپ قالغان رېئالىزملىق سەنئەتكە باھا بېرىش شەكلىدە باھا بېرەي، ۋەتەنداش. بۇ يەردە شائىر نېمە دېمەكچى، ئەمدى شائىر ئۆزى بىلىدۇ ئۇنى. يەنى مەن شۇ بۇرۇنقى كونا قەلب بويىچە بىر سۆزمۇ سۆز سىزگە تەھلىل قىلاي. سەرسان يىغىلىشتىن دەپ بولدۇق. ئۇزۇل كېسىل سوقۇلۇشتىن. بىز بىر ئادەم سۈپىتىدە ئۇياققا سوقۇلۇۋاتىمىز، بۇياققا سوقۇلۇۋاتىمىز، ئورنىمىز ئىسسىمايدۇ. بۇ ئورۇن ئۆزىمىزنىڭ ئورنى ياكى جەمئىيەتتىكى ئورۇن ئۆزىمىزنىڭ ئورنى بولۇشى كېرەك. ھوقۇق يوق. چۈنكى بۇ جەمئىيەتتە ئۇيغۇرنىڭ ھوقۇقى يوق. ئۇزۇل كېسىل سوقۇلۇشتىن، ناتونۇش قۇچاقلىشىشتىن. سەن مېنى تونۇمايسەن. مەن ئۆتكەندە سۆزلىدىمغۇ، مەن سېنى تونۇمايمەن. چۈنكى ئىككىلىمىز ھازىر ناتونۇش ئادەملەرگە ئايلىنىپ كەتتۇق. چۈشەندىڭىزمۇ؟ مەمەت مەمەت ئەمەس، سەمەت سەمەت ئەمەس. ياكى مەمەت بىلەن سەمەت ئۇچراشقان ۋاقىتتا مەمەت سەمەتنى سەمەت دېمەيدۇ، سەمەت مەمەتنى مەمەت دېمەيدۇ. ئايرىلىپ كەتتۇق. بىز پۈتۈنلەي ناتونۇش ئادەملەرگە ئايلىنىپ كەتتۇق، ئۇيغۇرلار. ھازىرقى جەمئىيەتتە زۇلۇم، سىتەم ئالدىدا، خىتاينىڭ ھوقۇقى ئالدىدا بىز ئۇيغۇرلار بۈگۈن بىر-بىرىمىزنى تونۇمايدىغان ناتونۇش ئادەملەرگە ئايلىنىپ كەتتۇق. ناتونۇش قۇچاقلىشىشتىن. دېمەك، ئىككى ناتونۇش ئادەم قۇچاقلىشىۋاتىدۇ. مۇزدەك چاپلىشىشتىن. بىز قانچە يېقىنلاشساقمۇ، سەن ماڭا مۇزدەك بىلىنىسەن، مەن ساڭا مۇزدەك بىلىنىمەن. چۈنكى سېنىڭ ۋۇجۇدۇڭدا، مېنىڭ ۋۇجۇدۇمدا ھارارەت يوق. ئادىمىيلىك ھارارەت يوق. مۇھەببەتكە تەشنە ھارارەت يوق. بىر-بىرىمىزگە كۆرسىتىدىغان مېھرىبانلىق يوق. مېھرىبانلىق كېرەك بولغان ھارارەت يوق. بىزنىڭ سالاملىشىشىمىز ۋە قۇچاقلىشىشىمىز مۇزدەك قۇچاقلىشىشتۇر. كۆز يەتكۈسىز مىجىلىشتىن. كۆز يەتكۈسىز مىجىلىشتىن. ئېزىلىۋاتىمىز، دەپسەندە قىلىنىۋاتىمىز. كىشىلىك ھوقۇقىمىز دەپسەندە قىلىنىۋاتىدۇ. بىر مىللەتنىڭ ھوقۇقى تارتىپ ئېلىندى. ھوقۇقسىز ياشاۋاتىدۇ. ئىككىنچى بىر يات مىللەتنىڭ تاپىنى ئاستىدا مىجىلىۋاتىمىز، تۈگەۋاتىمىز، ئېرىپ تۈگەۋاتىمىز. تىمتاس يۇمىلاشتىن. تىمتاس يۇمىلاشتىن ئاھ چېكىمىز، پەرياد چېكىمىز. ئادەم بار يەردە ئادەم يوق يەردە قاقشايمىز. بۇ كۈنلەردىن قاقشايمىز. خۇددى يەردە يۇمىلىغاندەك قاقشايمىز. قولىمىزدا چارە يوق، يېنىمىزدا چارە يوق. بېشىمىزنى كۆتەرسەك يەنە چارە يوق. ئېڭىشىپ تۇرۇشتىن باشقا، سېنىڭ راست دېيىشتىن باشقا، بۇ جەمئىيەتتە، بۇ مۇستەملىكە جەمئىيەتتە ئىككىنچى خىل يول يوق، ئىككىنچى خىل ئەركىنلىك، ئىككىنچى خىل پىكىر قىلىش مەيدانى ۋە سورۇنى يوق. مىجىلىمىز، ئېزىلىمىز. دومىلايمىز، تىمتاس تۇرۇپ دومىلايمىز. سىلىقلىنىشتىن. يەنە بىرسى سىلىقلىنىشتىن دېگەندە، بىر كۈندە بىز سىلىقلاپ تۇرۇپ ياكى باشقا بىر شەكىلدە، مەجبۇرىيەت شەكلىدە قالغان ۋاقىتتا بەلكى بىز شۇنداق بىر ئادەمگە، ھېچنېمىسى يوق، يالىڭاچ ئادەمگە ئايلىنىپ قېلىشىمىز مۇمكىن. بۇ يەر يالىڭاچ دېگەن كىيىم-كېچەك يوق، يالىڭاچلىق ئەمەس جۇمۇ، ۋەتەنداش، ئەي. ما ئەدەبىياتتىكى گەپ جۇمۇ. يالىڭاچ ئادەمگە ئايلىنىپ قېلىشىمىز مۇمكىن، چۈنكى ھېچنېمە يوق. بىزگە تەئەللۇق ھېچنېمە يوق. ھەممە نەرسىمىز تارتىپ ئېلىنغان. بىزگە تېگىشلىك ھېچ نەرسىمىز يوق. ۋە نەتىجىسىز ئۇنتۇلۇشتىن. دېمەك، بىز ھايات، نەتىجىمىز نېمە؟ نەتىجىمىز يوق. ئەگەر بىر نەتىجىمىز بولسا، بەلكى بىز ئەسكە ئېلىناتتۇق. كىشىلەر ياد ئېتەتتى، ئەسلەپ باقاتتى. نەتىجىمىزمۇ يوق. شۇڭا بىزنى ئۇنتۇپ كېتىدۇ. باشقىلار ئۇنتۇپ كېتىدۇ. ھەتتا ئۆزىمىزمۇ ئۆزىمىزنى ئۇنتۇپ كېتىمىز. چۈنكى بىزنىڭ نەتىجىمىز يوق. ئاخىرى قۇملار تاشقا ئايلاندى ۋە نەتىجىسىز ئۇنتۇلۇشتىن كېيىن ئاخىرى قۇملار تاشقا ئايلاندى. ئەگەر مۇشۇ قۇملار تاشقا ئايلاندى دېسەك، شائىر تاھىر ھامۇتنىڭ غايىسى ياكى بۇ جەمئىيەتتىن، ئۇيغۇر جەمئىيىتىدىن كۈتۈۋاتقان ئۈمىدى ياكى ئۇيغۇر جەمئىيىتىگە مۇشۇ كۈندە، مۇشۇ ئايدا قايتۇرۇۋاتقان ئۆزىنىڭ ئىنكاسى ۋە بۇ ئىنكاستا ئۇيغۇر جەمئىيىتىدىن ئالماقچى بولغان ئىنكاس. بىز ھەممىمىز ئېزىلىۋاتىمىز. يۇقىرىقى ئىشلار بىزنىڭ سۈپىتىمىزدە، بىزنىڭ ۋۇجۇدىمىزدا يۈز بېرىۋاتىدۇ. ئەمدى بىزگە ئەڭ ئاخىرى قېلىپ قالغىنى، يۇقىرىقىلاردىن خۇلاسە چىقىرىپ، ئۆزىمىزنى تەكلىماكان چۆللۈكىدە چېچىلىپ تۇرغان قۇم دېسەك، بۈگۈن بىز تاشقا ئايلىنايلى. ھەي، تەكلىماكان قۇملىرى، ئۇيغۇر، بۈگۈن بىز تاشقا ئايلىنايلى. يۇقىرىقى سۈپەتلەردىن، سەلبىي سۈپەتلەردىن قۇتۇلۇش ئۈچۈن بۈگۈن بىز تاشقا ئايلىنايلى. قۇم ھالەتتىن قېتىشقان تاش ھالىتىگە ئايلىنايلى. تاش بولايلى. قالتىس جەڭ بار چاقىرىق، ئەپەندىم. گەرچە بۇ مودېرنىزملىق سەنئەتكەن، مەن ھازىر رېئالىزملىق تەنقىد تەقرىز ئۇسۇلدا تەھلىل قىلدىم بۇنى. ئەمما ئۆزۈمنىڭ مەيلى بويىچە تەھلىل قىلدىم-دە، ھېسابتا، ۋەتەنداش. ھازىر تاھىر ھامۇتنىڭ كىتابقا يازغان شېئىرلىرىنىڭ ئىچىدىكى بىرسىنى سىلەرگە ئاشۇنداق تەھلىل قىلىپ بەردۇق. ئەمدى يەنە بىرسىگە قاراپ تۇرۇڭ، ھە. سەۋر، تاقەت. قۇياش زېمىنغا، چاقماق دەرەخكە، يولۋاس جەرەنگە، كېچە كۈندۈزگە، ۋاقىت دەرياغا، تەڭرى ئىنسانغا، مىلتىق كۆكرەككە تىكىلىپ تۇرىدۇ. مانا بۇ سەۋر، تاقەت. يېڭىلمەس، شەپقەتسىز، ئەبەدىي. مۇشۇلارنىڭ ھەممىسىنى رېئاللىقتا كۆرىسىز، ۋەتەنداش. مۇشۇلارنىڭ ھەممىسىنى رېئاللىقتا كۆرىسىز. بىر نەرسىگە سېلىشتۇرايلى. مىلتىق كۆكرەككە تىكىلىپ تۇرىدۇ. مىلتىق كۆكرەككە تەڭلىنىپ تۇرىدۇ. بۇ مىلتىق ئۇيغۇرنىڭ مىلتىقى ئەمەس. مۇستەملىكىچى خىتاينىڭ مىلتىقى. خىتاينىڭ مىلتىقى ئۇيغۇرنىڭ كۆكرىكىگە تېگىپ تۇرىدۇ، كۆكرىكىگە تەڭلىنىپ تۇرىدۇ. خۇددى چاقماق دەرەخكە تېگىلگەندەك، يولۋاس جەرەنگە تىكىلىپ تۇرغاندەك، خىتاينىڭ مىلتىقى ئۇيغۇرنىڭ كۆكرىكىگە تەڭلىنىپ تۇرىدۇ. مانا بۇ سەۋر تاقەتتۇر. بۇ ھالدا، بۇ كۆرۈنۈشتە سەن سەۋر قىلىشىڭ كېرەك، تاقەت قىلىشىڭ كېرەك. لېكىن سەۋرنىڭ ئۆزى يېڭىلمەستۇر. تاقەتنىڭ ئۆزى شەپقەتسىزدۇر. ئازابلىنىسەن، چىدىمايسەن، تىتىلدايسەن. مەن قارشىلىق كۆرسىتەي دەپ باقساڭ چارە يوق. يەنە سەن شەپقەتسىز بولۇپ، شەپقەتسىزلىك ئورنىدا ئۆزۈڭنى شەپقەتسىزلىك ئىچىدە كۆرسەڭمۇ، سەندە چارە يوق. يېڭىلمەس، بۇ يەردىكى روھ ئەبەدىيدۇر. مۇشۇلارنىڭ ھەممىسى سەن ئۈچۈن ئەبەدىيدۇر. بۈگۈن ئەبەدىيدۇر. بەلكى ئەتە، يەنە ۋاقىت، تۈنۈگۈن دېدۇققۇ، مۇھىت. مەسىلەن، تاھىر ھامۇتنىڭ سالاھىيىتى. تاھىر ھامۇتنىڭ سالاھىيىتى مۇئەييەن مۇھىت ئىچىدىكى سالاھىيىتى. شۇنىڭدىن كېيىن ئاندىن ئۇ ئۆزىگە خاس بولغان سالاھىيەت. مۇھىتتىن ئۆزىنى قاچۇرۇپ، مۇھىتتىن ئۆزىنى ئايرىپ، ئۆزىگە قايتىپ، يەنى تاھىر ھامۇت ئۆزىگە قايتىپ، ئۆزىنىڭ سالاھىيىتىنى گەۋدىلەندۈرۈپ، ئۆزىنىڭ سالاھىيىتىنى چۈشەندۈرۈپ كېلىپ نېمە قىلدى؟ روھىدا ئىسيان كۆتۈرۈش. ئۆزىنىڭ روھىدا ئىسيان كۆتۈرۈش. بۇ ئۆزىگە قايتىش، ئۆزىنى تېپىۋېلىش، ئۆزىنىڭ كىملىكىنى، سالاھىيىتىنىڭ كىملىكىنى ئاشكارىلاش دېدۇققۇ. ئەمدى بۇ يەردە بىز يېڭىلمەس دەيلى، شەپقەتسىز دەيلى، ئەبەدىي دەيلى. بۇلارنىڭ ھەممىسى كۆتۈرۈپ ئاپىرىپ، سەۋر-تاقەت دېگەن ماۋزۇنىڭ ئۈستىگە يۈكلەيمىز، ۋەتەنداش. سەۋر-تاقەت دېگەن ماۋزۇنىڭ ئۈستىگە يۈكلەيمىز. يەنە بىر دىيالوگ، ئاڭلاڭلار، ۋەتەندىشىم، ئاڭلاڭلار. ھە، راست. تۈنۈگۈن قوتانغا باردىڭلارمۇ؟ باردۇق. قويلار قانداقراق تۇرۇپتۇ؟ كۆزلىرىنى پارقىرىتىپ تۇرۇشۇپتۇ شۇ. ئۈچ ئادەمنى ئېلىپ چىقىپ، بىردەم مەرىتىۋېتىپ يېنىپ كەلدۇق. كۆپچىكەن. كىملەر بۇ نېمىنىڭ گېپىنى قىلىۋاتىدۇ؟ بۇ شەخس ياكى سۇبيېكت، ئەسەردىكى سۇبيېكت ياكى ئوبراز، تاھىر، مامۇت، ئىزگىل. بۇ يەردە دۇكاندا بىر نامەلۇم شەخسكە سوئال قويۇۋاتىدۇ. كىملەر بۇ نېمىنىڭ، بۇلار، كىملەر بۇلار نېمىنىڭ گېپىنى قىلىۋاتىدۇ؟ دىيالوگ، يەنى ساقچىدا ئىشلەيدىغان ساقچى بالىلار. ئۇ ئۆگىنىشتىكىلەرنىڭ گېپىنى قىلىۋاتىدۇ، دېدى دۇكاندار تۇيۇقسىز، دېدى دۇكاندار. تۈگىدى، دىيالوگ تۈگىدى. بۇ يەردە ئەمدى سۇبيېكت، يەنى ئوبراز تاھىر ھامۇت دەيدىكى، تۇيۇقسىز ئاشقازىنىمنىڭ چوڭقۇر بىر يېرىنىڭ مۇجۇپ ئاغرىغانلىقىنى ھېس قىلدىم. قوي، جازا لاگېرىغا سولانغان ئۇيغۇرلار. قوتان، ئۇيغۇرلارنى سولاپ قويغان جازا لاگېرى. يۇقىرىقىلاردىن بىز ئۈچ ئادەمنى ئەچىقىپ مەرىتىۋېتىپ دېگىنى، بۇ ساقچىنىڭ بىز ئۇلارنى قىينىدۇق، ئازابلىدۇق، ئۇلار قوي مەرىگەندەك مەرەپ يىغلىدى دېگىنى. قوي مەرىگەندەك مەرەپ يىغلاۋاتقىنى ئۇيغۇر. ئۇلارنى شۇ قوتانغا سولاپ قويغان، لاگېرغا سولاپ قويغان كىشى مۇشۇ ئۇيغۇر. لېكىن ھوقۇق ئۇيغۇرنىڭ ئەمەس. زورلاش ئۇيغۇرنىڭ ئەمەس. مەجبۇرلاش ئۇيغۇرنىڭ ئەمەس. ئۇ قۇل بولۇپ ئىشلەۋاتىدۇ. ئۇ خۇدىنى يوقاتقان ماڭقۇرت. ئەس-ھوشىنى يوقاتقان ۋە ھېسداشلىق قىلىش، ئىچ ئاغرىتىش، كۆيۈنۈش، بىر ئادەمگە كۆيۈنۈش، ئۇيغۇرغا ئۇيغۇر بولۇپ كۆيۈنۈش يوق، يوق. ئۇنىڭ روھىدا يوق. ئۇ ئاللىقاچان ماشىنا ئادەمگە ئايلىنىپ بولغان. لېكىن بۈگۈنكى ماشىنا ئادەملەردە ھەممە نەرسە بار، سەزگۈ بار، پىكىر بار، ھېسسىيات بار. بۈگۈنكى ماشىنا ئادەملەردە، بۇ ماشىنا ئادەملەر، ماشىنا خىتاينىڭ تەربىيەلەش، تەربىيىسى، خىتاينىڭ مائارىپى ئاستىدىكى تەربىيەلىنىپ چىققان، خىتايچە تەربىيەلىنىپ چىققان ماڭقۇرتلار. بۇلار ساقچىلار، ئۆزى ساقچى، ئۆزى ئۇيغۇر. بۇ ئۇيغۇرلاردا يەنە ئىككىنچى بىر نېمىنى كۈتۈشنىڭ ھاجىتى يوق. بۇلار پەقەت ئۇيغۇر تىلىدا سۆزلەيدىغان ھايۋانلار. ئۇلار قوتاندا ياتقانلار، ئۇلار قوي پادىسى ياكى ئۇلار ئەمەس. ئەمەلىيەتتە سەن قوتاندا ياتمىغان ئادەمسەن، كالا ياكى نېمە، ھايۋانلارنىڭ ئىچىدە بىرسىگە ئوخشاساق، شۇنىڭ ئۆزىگە ئوخشايسەن، ئەي ساقچى. لېكىن ئۇلار، ئايەردە سەن قوي دەۋاتقانلار ئۇيغۇر ئادەملەر گازارمىدا ياتىدۇ، لاگېردا ياتىدۇ. سەن بولساڭ ئۆزۈڭنى ئادەم چاغلاپ، ھايۋان قىلمايدىغان ئىشنى قىلىۋاتىسەن. تۈگىدىما؟ ھە، ئەمدىلىكتە ئەڭ ئاخىرقى بىر ئابزاسقا دىققەت قىلىڭ، ۋەتەنداش. پەرھات ئىككىمىز ھېساباتلارنى تۈگىتىپ، ئەڭ ئاخىرىدا ماڭدۇق. رېستوران قورۇسىدىن چىقىپ كېتىۋاتقاندا، پەرھات: تاھىر، ئەمدى بۇنداق پائالىيەتلەرنى قىلمايلى، دېدى پەس ئاۋازدا. فېۋرالنىڭ سوغۇق شامىلى قاپقاراڭغۇ، قاپقاراڭغۇ بۇلۇڭلاردىن شۇڭغۇپ چىقىپ، يۈزىمىزگە خەنجەردەك سانچىلاتتى. پەرھات ئۇيغۇرنىڭ شائىرى ئىدى. پەرھات ئۇيغۇرنىڭ يازغۇچىسى ئىدى. پەرھات ئۇيغۇرنىڭ نەزەرىيىچىسى ئىدى، نەزەرىيىچىسى ئىدى. قالتىس ئىزدەنگەن بالا ئىدى، ياش بالا ئىدى. كېيىنكى ۋاقىتلاردا رادىيودا كەينى-كەينىدە بۇنىڭ ئەسەرلىرىگە دۇنياۋى قىزىقىش باشلاندى. خىتاي چۆچۈپ كەتتى. ئۇنىڭدىن كېيىن ئۆزىنى دەڭسىيەلمىگەن ۋە ياكى ئۆزىنى كوز-كوز قىلماقچى بولغان ئامېرىكىدا، ۋاشىنگتوندا ئايرىم شەخسىيلەر ئوتتۇرىغا چىقىپ، پەرھات توغرىسىدا بەزى گەپلەرنى قىلدى. بەلكى بۇنىڭغا دۇنياۋى قىزىقىش، پەرھات توغرىسىدىكى دۇنياۋى ئىزدىنىش، ئاشۇ مۇتتەھەملەرنىڭ ئوتتۇرىغا چىقىپ قىلغان بەزى گەپلىرى پەرھاتنى ئاخىرى تۈرمىدە ئۆلتۈرۈشكە ئېلىپ كەلدى. مەن كېيىن ئاڭلىدىم، ۋەتەنداش. پەرھاتنى، پەرھات تۇرسۇننى تۈرمىدە ئۇرۇپ ئۆلتۈرۈپتۇ دەپ ئاڭلىدىم. مەن بۇ ئىشنىڭ يالغان بولۇشىنى ھازىرمۇ ئۈمىد قىلىمەن، ۋەتەندىشىم. پەرھات تۇرسۇننى تۈرمىدە ئۇرۇپ ئۆلتۈرۈپتۇ دېگەن سۆزنىڭ يالغان بولۇشىنى ھازىرمۇ ئۈمىد قىلىمەن، ئەپەندىم. شۇڭا پەرھات تۇرسۇننىڭ يازمىلىرىغا ۋە باشقا ئەسەرلىرىگە قىزىقىش دۇنياۋى يۈكسەكلىككە كۆتۈرۈلگەندە خىتاي چۆچۈپ كەتتى. بەلكى سەن، مەن ئېلىپ كېلەلمىگەن شۆھرەتنى مىللەتكە پەرھات تۇرسۇن ئېلىپ كېلىشى مۇمكىن ئىدى. شۇ تەرەققىيات جەريانىدا، شۇ تەرەققىيات، شۇ قىزىقىش ۋەزىيىتىدە سەن، مەن مىللەتكە ئېلىپ كېلەلمىگەن شان-شۆھرەتنى پەرھات تۇرسۇن ئېلىپ كېلىشى مۇمكىن ئىدى، ۋەتەنداش. چۈشەندىڭما مېنىڭ گېپىمنى، ۋەتەندىشىم؟ چۈشىنىپ قوي. ئېلىپ كېلىشى مۇمكىن. ھازىر شۇ خەۋەر كەلدى. پەرھات تۇرسۇن تۈرمە جازا لاگېرىدا ئۇرۇپ ئۆلتۈرۈلدى، دېدى. مەن شۇنداق بولغانلىقىنى ياكى ئۇنىڭ ئۇرۇپ ئۆلتۈرۈلگەنلىكىنى ئاڭلىغۇم يوق، كۆرگۈم يوق، ۋەتەنداش. بۇ بالا مەن ۋەتەندىن يېنىپ چىققاندىن كېيىن ئەدەبىيات ساھەسىدە جانلىنىشقا باشلاپتىكەن. دەسلەپتىكى ئىجادىيەتلىرىنىمۇ ئانچە-مۇنچە كۆرگەنتىم ۋەتەندىكى چېغىمدا. كېيىن مۇشۇ ياققا چىققاندىن كېيىن تور بېتىگە يازغان بىر نەسرىي خاراكتېرلىك ياكى ھازىرقى مودېرنىزمچە ئىپادىلەش خاراكتېرلىك بىر ئەسىرىنى ئوقۇدۇم. پلاتوننىڭ گۈرجىگى دېگەن ئەسەرنى. بۇ سۆزنىڭ مەنىسى پلاتوننىڭ گۈرجىگى، ئۇنىڭدىكى تەسۋىرىي جۈملىلەر ۋە ئۇنىڭدا ئېقىپ چىقىۋاتقان بىر جۈملە، يەنى ئۇنىڭدىكى مەزمۇن، تېماتىك مەزمۇن ياكى ئۇنىڭ مەركىزىي ئىدىيەسى پەقەتلا بىر جۈملە. پلاتوننىڭ گۈرجىگى، پلاتون 2000 يىل بۇرۇنقى ئادەم. پلاتوننىڭ گۈرجىگى ئۇيغۇرنىڭ ۋەتىنى. سەن مۇشۇ ۋەتەننى مېنىڭ قولۇمغا قايتۇرۇپ بەر. بۇنىڭ ئورنىغا ياكى پلاتوننىڭ گۈرجىگى ئورنىغا مەندىن ئارىيەت ئېلىپ، باشقا گۈرجەكنى بېرىمەن دېسەڭ، ئالمايمەن. پەقەتلا مەن ساڭا بەرگەن پلاتوننىڭ گۈرجىگىنى قولۇمغا بېرىسەن. مۇشۇ ئەسەرنىڭ ئاپتورىتى پەرھات تۇرسۇن. ھايات بولسۇن. خۇدا ساڭا ھاياتلىق ئاتا قىلسۇن، ھايات بولسۇن. مېنىڭ ئىشەنگۈم يوق. ئۆلتۈرۈلدى، ئۆلۈپ كەتتى دېگەنگە مېنىڭ ئىشەنگۈم يوق. بۇ كىشى، بۇ پەرھات تۇرسۇن، بىزنىڭ بۇ ۋەتەنداش بالىمىز تاھىر ھامۇتنىڭ دوستى. شۇ ۋاقىتلاردىكى ئاۋانگارت شائىرلار شېئىرىيەت سالونىنىڭ قۇرغۇچىلىرى ۋە شۇنىڭدا پائالىيەت قىلغۇچى كىشىلەر ئىدى. بۈگۈن مەن تاھىر ھامۇتنىڭ رومانى توغرىسىدا يەنە مۇشۇنچىلىك توختالدىم. يەنە داۋاملىق ئوقۇيمەن. يەنە قانداق بىر جۈملە ماڭا تەسىر قىلسا، مەن يەنە ئوتتۇرىغا چىقىپ بىر سۆزلىشىم مۇمكىن، ۋەتەنداشلىرىم. رەھمەت سىزگە، تاھىر ھامۇت ئەپەندى. رەھمەت، قىزىم مەرھابا خانىم.